مسكتك. بسم شو الله. تسوي؟ ايش بيك؟ شان النبي ريمو، شان النبي لا عاد تشربي لك، ما عاد لك تخطيبي لك، ما بي شيء. ولبستيني medium، ما انت بدك X small، شو؟ منو قال لك انا اريد تاخذ على مود انحف؟ شرفك طلعي انا والله خلي اتركيني شوي، بدي اجرب حاج. ليه جرب، مو انا والله. وصيت باكيت جديد هسه بالطريق جاي. صرتي رشيقه وما في منك. لكن منو قال لك دا اخذ على مود انحف بعد بالوزن؟ شرفك. لك هذا ينطيني كل الطاقة والنشاط والحيوية بشرفك، هذا يطول بعمري، حتى خاف ببالك بس اموت تتزوج وحده ثانية، لا قاعدة على قلبك، هذا يطول بالعمر. يا انا بدي اجربه، انا بدي اظبط وضعي. ماشي زب، والله اوصي لك واحد عم ثاني. تحلي انت زيادة وانا عليك كبران بالعمر، يعني انت جميله. هي انا جميلة حتى تعرف جيب. يعني لازم- احنا النسوان نحب نهتم بنفسنا، نحب نكون مرشوقات. اظبط وضعي انا. ضبط وضعك، انا ضبطت وضعي. دير بالك لا اروح من ايدك.